ما آئی ءِ ذکر ہمے واسطہ خصوصیت ءَ کو کہ گیشتر زمین ءِ حصہ آ دریا انت۔ و دریا ءِ توکا اللہ ءِ مزنیں مخلوقے نشتا۔ اے آئی ءِ واسطہ استغفار کناں۔ دیما فرمائیت، ان العلماء ورثة الانبیاء۔ اے علماء کرام اللہ ءِ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ وارث گوشت۔ و اشانی مقام و فضیلت چہ ایدگہ مردمانی سربرا، چہ بزرگ و صوفی و مبلغ و ایدگہ مخلوق ءِ سربرا اشانی مقام انچو بلندیں، انچو کہ گندے چاردہی ماہ آ استالانی سربرا آئی مقام چنچو گیش۔ استالانی روشنی چی قدر انت و چاردہی ماہ ءِ روشنائی چنچو انت۔ فضل العالم علی العابد کفضل القمر علی سائر الکواکب۔ واجہ فرمائیت، عالم دین ءِ فضیلت عبادت گزار ءِ سربرا، صوفی ءِ سرا، بزرگ و میاں ءِ سربرا، ہمینچو باغی، ہمینچو کہ چاردہی ماہ ءِ استالانی سربرا۔ چاردہی ماہ کہ در کہ آئی ءِ روشنی ءَ چی پوریں شپ رژنا بی۔ حالانکہ استالاں چو مردم رہنمائی حاصل کاں، استالاں چو نور حاصل بی، بلے آ گنڈیں مقدارے آ۔ چاردہی ماہ ءَ پوریں زمین ءَ رژنا کاں۔ عالم ءِ مقام چو بزرگ و عابد ءَ ہمینچو گیشتر۔ بلے مئے عوام ءِ ذہن ءَ بزرگ ءِ مقام ہست انت، صوفیہ ءِ مقام ہست، عابد و زاہد ءِ مقام ہست، بلے عالم دین ءَ را ما آ مقام ءَ نہ دیاں، حالانکہ عالم دین ءِ مقام چہ بزرگ ءَ صداں گنا گیشتر انت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی، یک شخصے بزرگانی صحبتا نشتگا، اللہ والیانی صحبتا نشتگا، بزرگی سکگا ہا، آئیا بزرگانی صحبت یلہ دا، مدرسہ اتک وانگا لگا۔ آئی ءَ داخلہ زو۔ من جست کو کہ تو اودا بزرگانی دیوان یلہ دا، صوفیانی مجلس یلہ دا، اللہ والیانی دیوان یلہ دا، ای مدرسہ مکتبہ تو وانگا پرچا اتکے؟ فرمانی، صاحب دلی بہ مدرسہ آمد ز خانقاہ، صاحب دلی بہ مدرسہ آمد ز خانقاہ، بشکست عہد صحبت اہل طریق را۔ گفتم میان عالم و عابد چه فرق بود، تا کردی اختیار از آن فریق را۔ یک اللہ والیا بزرگانی صحبت و دیوان یلہ دا، مدرسہ وانگات۔ شیخ سعدی فرمانی، ما آئی ءَ را جست کو کہ تو اللہ والیانی صحبت یلہ دا، مدرسہ وانگا اتکے پرچا؟ آخر بزرگ و عالم درمیان چی فرق ایں؟ عابد و بزرگ ہر کسا واہ واہ کاں، ہر کایانی چپ کاں، ہر کا بزرگانی دست بوسیا کاں۔ تو محلہ ءِ ملا بے، میتگ ءِ مسیت ءِ پیش امام بے وار تو چیا آ راہ را یلہ دا؟ سچو مقتدی ہم ملا ءِ سرا کپگا۔ یکی گوشی انچو گندے ملا پورا سچوئی مقتدیانی مشترکہ جنین ایں۔ ہر کا بیا ہمیشی سرا کپ۔ مسیت نہ رکتا، صفائی نہ بوتا، ناٹ پچ نہ کتگا، وضو خانے آپ مان نہیں، لیٹرین نہ ششتا۔ ای مولوی صاحب وار پورا میتگ ءِ تو اسے پورا چیرگی۔ شیخ فرمائنی، من جست کو تو اودا یلہ دا ملائی شروع کو، حالانکہ بزرگ و مئے معاشرے تو بس عزت آ۔ ہر کا دستانی چکی چپلانی سیدھا کاں۔ تو اے بزرگی راہ یلہ دا ملائی اختیار کو۔ تو شیخ سعدی فرمانی، گفت و گلیم خویش بدر می‌برد ز موی، گفت و گلیم خویش بدر می‌برد ز موی، وی جهد می‌کند که بگیرد غریق را۔ گوشتی وہدی کہ سیلاب کیت، وہدی کہ طوفان کیت، تباہی کیت، فقیر و بزرگا آ تنا وتی گودڑیا، وتی کچولکا زوری بڈا کا وتی جندا کشی تو رو۔ بلے اے مولوی صاحب نا، اے گوشی دنکہ ما ہر کسا کہ آ سیلاب توکا بڈ ورگا سر کشی ما پشتا ما ہم تباہی ءَ چہ بچی، ہر انسان جہنم ءَ چہ بچی۔ ہمے واسطہ عالم دین ءِ مقام سک بلند انت۔ صوفی صاحب، بزرگ صاحب، آ وہدی کہ تباہی کیت، آ وتی تن جندہ کشیت رو، بلے عالم دین پورے معاشرہ فتنہاں چہ بچارینگ ءِ کوشش کاں۔ ہمے وجہ انت کہ آ پورے زمانگ ءِ توکا بدنام انت۔ ہر کسی زبان ءِ زدا انت، ہر کس آئی ءَ ملامت کاں، حالانکہ بزرگان کسانی نام نگی، چوشن بلاہیں بزرگے، کسی کارا کارے نہیں، کسی کارا کہ کار نہ تو ہر کس ہچ نہ گوشی نا۔ بلے مولوی صاحب گوشی ملا ہر کسی کارا کار، ہر جاگہ ملا کار، نو سیاست دان ملا پترتا۔ تو بابا تئی کار کسیتے کہ نا، نا، ملا گوشی من ہر جاگہ یا کار۔ پرچہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ علم ءِ وارث ہوں، او ما لوٹی کہ امت ءِ ہر فرد تباہی ءَ چہ بہ بچ۔ اے وجہ علماء کرام ناہنجاریں، بددینتیں مردمانا پسند نہ باں، ودی کہ آ حق ءَ بیان کن۔ حق ءِ بیان کنگ ءِ پاداش ءَ ہر کسی آیانی مخالفی، ہر کس نہ، ہما کہ آئی ءِ طبیعت خراب ہے، آئی ءِ فطرت خراب ہے۔ ادا چہ ہر کسارا للکی پر، آئی ءَ ملا ءِ سرا زبان وتی کشت۔ عالم دین ءِ مذمت کنگا۔ اے چاریں کتاب ما ہو ونتگا، تو چنشت چار کتاب وانگا مردم عالم بی؟ 8 سال آئی ءَ وتی زندگی ءِ 10 سال چچو رگڑا وارتا، آئی ءَ علم حدیث ءِ، علم قرآن ءِ مغز ءِ حاصل کنگ ءِ واسطہ چچو جنجال کاٹتا، تو چکا پہ چار کتاب وانگا مردم ملا بی؟ کہ ما شتر زاناں، کجام چیزا چہ نکاح پرشی، کجامیا چہ نہ پرشی، تو خاک زانے۔ تننگتی استنجاء طریقہ ہاں نہ زانے۔ نہ زانے تو نماز چون کشی، تو چون زانے نکاح چطور پرشا، چطور نہ پرشا۔ یہ عالم دین ذمہ داری۔ ہر کسی علماء کرام مخالفت کاں، بزاں ای ہما مریض کہ آ لا علاج، آ علاج کنگ وتی نہ لوٹی۔ عالم مثال طبیب ءِ گیں، وھدی کہ طبیب ءِ کرا مریض آرگ بی، مریض اگر انجکشن ءِ ضرورت بی، انجکشن ءَ جاں۔ اگر تہلی دوائی دیگ بی، تہلی دوائی جاں۔ اگر آپریشن ءِ ضرورت بی، آئی ءَ جر دوچ کا۔ بلے کس ای طبیب ءَ را ملامت نہ کاں، آ درست آئی ءِ شکریہ ادا کناں، الٹا آئی ءَ را فیس دیاں، باری بر کن۔ تو اے علماء کرام روحانی معالج طبیباں، اگر آ معاشرہ توکا یک چیزے سر نقد کناں، تنقید کناں، سر و سوج کناں، گڑا اشیا چہ امت بد موارت۔ ہر کسی کہ بد وا، بزاں گڑا کینسر زدیں۔ ایشی علاج ممکن نہ ہے۔